लेके खेलते गुलाल लेके खेलते। رميش ڪوڏاڻي طرفان سڀني جڳ وارن کي هوليء جون واڌايون. جيئن رنگن سان هڪ ٻئي کي رنگي ٿا ڇڏيون، انهي خوشين جي ڏينهن تي پنهنجي سوچن سان پنهنجن پريوارن کي، پنهنجي پاڙي وارن کي ۽ پوري سنسار کي رچايو وڃي ته جيئن هوليء جي ملهائڻ جو پرپز خبر پئجي. سناتن ڌرم ۾ اهو ڏينهن اوچ ۽ نيچ کي ختم ڪرڻ لاء، راجا ۽ پرجا جي وچ ۾ فرق ختم ڪرڻ لاء ملهايو ويندو آهي، ڇو ته هوليڪا ماتا هارايو هو ۽ پرهلاد کٽيو هو. سچ جي جيت ٿي هئي ۽ ڪوڙ جي هار ٿي هئي. انهيء ڏينهن تي اسان سڀني. آئون جڳ وارن کي خاص ڪري منهنجي پاڪستاني ڀائرن کي واڌايون ٿو ڏيان ۽ شڀ ڪامنائون ٿو ڪيان، ڀڳوان جي در پرارٿنا ٿو ڪران ته هن منهنجي پياري پاڪستان کي سدائين قائم ۽ دائم رکي ۽ دشمنن جي نظرن کان بچائي ۽ سڀني ڀائرن کي وري به هڪ دفعو وري هيپي هولي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.